بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین والسلام علی سید الانبیاء والمرسلین بعظمت مصطفی صلوات ووصیہ ووزیرہ وخلیفتہ ووارث علمہ علم الاولین والآخرین علی ولی دی شان تے اچھی صلوات الذی ردت لہو شمس مرتين ضربات علينا في يوم الخندق افضل من عبادت سکلائیں نارایا حیدری مالک اللہ تھوڑا چیزیں سکتا عمران شاہ جی آج اجازت ہے کہ گفتگو کا آغاز کریں تو انہوں بسم اللہ کریں حضور کو مالک اللہ تو انہوں بھی زندگی عطا تے پتران دے شاہ مجلس حسین علیہ السلام نے ایک لمحہ تھوڑا ضائع نہیں کیتا میں ایک لمحہ تھوڑا ضائع کرنا چاہتا بغیر کسی اطلاع دے میں پہلی ستاری سونی آنکھاں لگا کیونکہ ذکر پاک جو سونے آدھا ہے سارے شکر بسم اللہ کریں تسی امام حسین علیہ السلام دے عزادار اسی مولا دے ساتھ عیسائیوں دی بارگاہ شاہی اے امام حسین علیہ السلام دا ممبر اس علاقے دے شریف عزادار اور یقیناً بات ساڑھا حق بڑھتا ہے ممبر حسین علیہ السلام تے یا قرآن پڑھئے یا سائیاں دا فرمان پڑھئے اتھے بولو آتا بڑھ کے آپ پڑھائیں جاتا پتہ لگیا ساڑھا حق بڑھتا ہے ممبر حسین علیہ السلام تے یا قرآن پڑھئے یا معصومین علیہ السلام دا فرمان پڑھئے میرا دل لاتا ہے میں اپنے فضیل دی ابتدا نبیان دے سلطان نبی دے فرمان تو بھی دی جاؤں
مجلس سے چاہتا ہوں گا پہلی سطر دے سارے بول پہ کرو اگے ترا جانے تے شاہ جانے تبادل بھی آتا ہوں گا میں مبارکہ دی عزت دی قسم میں مجلس حسین علیہ السلام میں بندے نہیں بندے آتے عقیدے بول دے آدمی بولے بھائی میرے نام اچھا کے بول حیدر علی مجلس حسین علیہ السلام میں سائیں بھائی جان بندے نہیں بندے آتے عقیدے تو بھائیو یاد رکھے زمانہ نبی نے فرمایا اولنا محمد اتنے فرنٹ عزدار تشریف فرماؤ اور آپس دی بات بڑی عقیدت والے عزدار تشریف فرماؤ اور جتھے میں مجلس پڑھتا بھی عزدار کا برکت ہے اور آپس دی بات سائیں فرنٹ لے چپ کر جہاں پھر پچھلے دی تخیر ہو گئے مصطفیٰ نے فرمایا عبدنا محمد لو جی ہر مجلس سے چاہتا ہوں گا بولے ہو جاتا بولن بار بے امام دی ساتھ تو چنگا لگتا ہوئے دوسرا بولے تو کیا فرق ہے نہ بولے تو کیا فرق ہے کہتا ساری چھڑو زمانہ کچھ عقل کر کے ایس حدیث سے ذرا غور تو کرے بھائی جیڑا زمانے دی نظر جو پہلے وہ خود پہ فرمائے تے ساڈا پہلا بھی محمد بولے کرو بھائی بسم اللہ کرنا ساڑھا پہلا بھی محمد دارنی جناتا خدا دی قسم میں بڑی دعاواں نال مالک ڈھیر ساری عطا ہے توجہ بھائی جواناں کو داد ہوندی ہے تے بزرگاں کو دعا تواڈے کول لینی دعا نبی وہ ہوندا ہے امام وہ ہوندا ہے جڑا دنیا تے آ کے پڑھے نبی وہ ہوندا ہے امام وہ ہوندا ہے جڑا دنیا تے آ کے پڑھاوے میرا دل ہوندا ہے تے تھوڑے بندے بول دے نبی وہ ہوندا ہے امام وہ ہوندا ہے جڑا کالج الہیات پڑھیا ہویا ہو ساڈے مومناں دے کتنے امام ہیں پورا مجمع دس بول کے دس کتنے امام ہیں سارے دس 12 امام ہیں میں ایک سطر پڑھتا بھی ہوں اللہ تو پر عطا کرے آتری سطر سندیلہ پرواز کر کے پڑھے مانی دیالے دے شریف اللہ دارا میں نو ملت جابریت دی قسم میں ایڈی بڑی قسم چاہیے فضیلت ایس تو بڑی سطر میرے کل کوئی نہیں ساڑھے شیعہ دے 12 امام ہیں ممبر حسین سے میرا ہاتھ ہے 12 امام ہیں جو کسی ایک امام نہ قیدہ پڑھے ہے پڑھتا کلوتا ہوں بارہ امام ہیں جو کسی ایک امام نہ قیدہ پڑھے ہے نہ ایک امام ایک نے سکول کیا تو معلوم ہو گیا بات کتوں بھی نہیں بات کتوں بھی پورا مجمع بول بھی ہے تبیر بھائی اسد عمران شاہ جی پورا مجمع تھوڑا بول بھی ہے بندے رہ گئے دو بندے رہ گئے نام ہی نہیں لے سکتا مجلس حسین علیہ السلام میں تقریباً ڈھیر سارے بندے میرے بات مومن عزدار مجلساں تے بس مل جاندے ہیں تھوڑے دو بندے رہ گئے ہیں جڑی سطر ہون پڑھدا بھی انشاءاللہ سارے بول دیں ہن تہاڈا ذہن حاضر ہے ہن شرکت کرو تے سطر ادا اس علاقے دے شریف اللہ بولے ہو جندا بولن سائنس دی ذات کو چنگا لگدا ہوے میں کہ پہلی باری پڑھن نہیں آیا تسی پہلی باری سن نہیں آئے بھائی جان 10ویں امام دا دور امامت اللہ زبان دیتی ہے تے دا حق ادا کر دے سو 10ویں امام دا دور امامت اس وقت دا ایک بہت بڑا مناظر شاہیہ بن اقسم عبید اللہ جنیدی گورنر مدینہ نے آکھیا عبید اللہ جنیدی شیعہ دے 10ویں امام دی سہری حیاتی 7 سال اجے ہے بچپنا عبید اللہ جنیدی تو جا کے مولا نو پڑھا سادے کاری فکر سینے چو کر دے اپنی فکر رکھ دے تاکہ کل شیعہ دا امام ممبر دیو بولے جو ساڑھے فکر آ کرائیے میں بارگاہ دی صدی قسم بھائی جان عبید اللہ جنیدی سادے بیداریا سادے آداریا صدوے دے عبید اللہ جنیدی دی ملاقات ہو گئی گورنر مدینہ نال بازار مدینہ وچ اس کچھ عبید اللہ جنیدی
دسیاں تے 10ویں امام نو پڑھاون جا رہی ہے او سکنا نہ زبان زبان پڑھاون نہیں میں مولا کو پڑھانا جا رہا ہوں امام دا نوکر اچھا کے بولے حیدری مہربانی حق تو نہیں گیا سرکار پڑھاون نہیں میں مولا کو پڑھانا جا اور ہر نبی اپنے اپنے دور علم دے شہر کسے نبی میں پوری سمجھداری نال ستر آکھن لگا پڑھے لکھے عزادار تشریف فرماؤ بزرگو کسے نبی آئی تک دعویٰ نہیں کی سوائے مصطفیٰ بے شک تسی میرے سے سوال کر سکتے ہو کہ رسول اللہ نے کیڑا دعویٰ کیتا مصطفیٰ نے فرمایا انا مدینہ العلم زیادہ ہو زیادہ سارے لوگ نا بھائی سارے لوگ مہربانی رسول اللہ نے فرمایا انا مدینہ العلم اے لوگو سنو میں محمد علم دا شہرہ کی بنا علم دے شہر تا پہلے بھی نبیان دعویٰ کیوں نہ کیتا کرنا ساریاں چھوڑو معلوم ہو گیا پہلے نبی علم دے شہر انہاں دے گول عدیب جیسا دروازہ موجود کوئی دروازہ آئے حسن دنان دے اس سے فضائل لذور رنگ سنا اکثر نبیان مالک بیٹیاں تاکی تھوڑا کی آواز ہوتا تھا مالکم سلامت رکھے پہلے بھی سونا چلتا پھر مزید تھوڑا کھول دے اکثر نبیانوں مالک بیٹیاں تاکی کیا کہنے رسول دی جیدی اسمت دے نبی نعرہ تکبیر نعرہ رسالت قومیت بلند نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت قرآن بوالے بلند تر سلوات مالک بیٹیاں تاکی پر کیا کہنے رسول دی جیدی عظمت دے ایک ستر آکھاں مادمی کے واقعے دے جن کے بیٹھے تائیدہ کتاب کرتے ہوئے نبی آئے تا دیاں تعظیم دیاں دیاں تعظیم دیاں رسول دی دی آئے تو بات اٹھے اور حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے چادر تطہیر جسم پہ بٹھایا نہ سکے خدا دی قسم میں رشتے دی وجہ تو نہیں بٹھایا اوت دی وجہ تو بٹھایا چار ہستیاں دا چادر تطہیر بانا سن لو ان دے بعد میں مسائل اور یہ سب لارے جس سے محنت کر دیا ایک سو میرے آلے پاس ہے سب تو پہلے ہیں رسول اللہ نے چادر تطہیر بٹھائے حسن مولا حسن بٹھائے تو کی میں بٹھایا مصطفیٰ نے فرمایا صحب حوزی بولے کرو بھائی مجلس مجلس حسین علیہ السلام کی صبح ستر میں بعد اس پڑھساں سارے بولے کرو خوش ہو کے بولے کرو امام کا فرمان میری زبان سے آگے میں کنجوسی نہیں کردا چھویں امام نے فرمایا جیڑا بندہ اور مولا نے فرمایا ہوئے بندہ
امام نے فرمایا جیڑا بندہ پریشان مولا نے فرمایا ہوے بندہ بعد نمبر ہے سو تمہیں 70 مولا نے فرمایا جیڑا بندہ پر ہوے بندہ ساڈی فضیلت سن کے خوش ہو کے دا دے وے امام نے فرمایا بندہ اپنے گھر جا کے وہ ماں کا شکریہ ادا کرے جو حلال دا جایا ہے مصطفیٰ نے حسن کو بلایا تو نہیں بلایا فرمایا صاحب حوضی ہن ترجمہ کیجئے شاہ رسول اللہ نے فرمایا اے حوض کوثر دے مالک حسن زیرے کی ساجا حسن دا نوکر بولے بھی میرے نام حسین کو بلایا تو کیویں بلایا فرمایا شافع امتی نال اودا دسیا مصطفیٰ نے فرمایا اے امت کی شفاعت کرنا تے حسین زیرے کی ساجا جد ولی نے بلایا تا علی کا تے فرمایا خلیفتی وسیع صاحب لوائی مصطفیٰ نے فرمایا اے میرے خلیفہ اے میرے وسیع اے میرے جانشی اے میرے چاچے دے بیٹے اے علی ابن ابی طالب علیہ السلام زیرے کی ساجا اس علاقے والے جدا مصطفیٰ نے دین بلایا تا علی کر دی تھی مصطفیٰ نے فرمایا معادت الرسالہ مصطفیٰ نے فرمایا اے رسالت دی کان زیرے کی آجا میرے اللہ تو پر عطا کریا تے یا صدر سندیلا پرواز کر کے پڑیا بیڑے وچ سیدہ سب تو پہلے چاہتا رہتا تھا سب تو آخر تے کیوں آئے اللہ چاہتا 4 بہ کے زہرا دا انتظار کرو زہرا بہ کے تواڈا انتظار نہ کرے سیدہ نوکر اچھا کے بولے حیدری تاریخ میں اگر شام کا بازار نہ ہوتا شبیر کا بیٹا بیمار نہ ہوتا اللہ مان سنتی ہو جاؤ پہلی شرط پہ سوچنا نہیں آئے کرے مطلب بس نال سجا دو یہ 70 آدم بابا کی تاریخ میں اگر شام کا بازار نہ ہوتا شبیر کا بیٹا بیمار نہ ہوتا عبادت ہوئے کہ میں ایک اور 70 آدم وقت وہ سجاد نے کیسے گزارا ہوگا جب لوگوں نے بی بی کو پکارا ہوگا ہندی آئے نہیں نکلی بندہ مزاجہ نمیرے ہندی آئے نہیں نکلی بندہ مزاجہ نمیرے آدھو میرے آتا مسئب دائیو ایسے ہی جنہ میں پڑھ چھے کوئی محسوس کرے پہاڑے مسئب دا میں کہیں دعا مانگنا میرا اللہ تینا بڑی عظمت کا واسطہ انہا عزدارہ نو زندگی وچ ایک دفعہ دیا نال بینہ نال شام دا او بازار بکھا رلو میرے نال کی عبادت ہو جاوے کیڑا بازار تیری آئے نہ نکلی میں دکھ لگ سی میرا اللہ انہا عزدارہ نو شام دا او بازار بکھا جتے سکینہ بے بے کے بردی رہی ہے اللہ ماں بڑی قبولیت والے بیٹیاں تروان والے لوگوں میرا مضمون پڑھ لینا سوکھا تو آٹا بھائی اپنے وطن تے بیٹھ کے مضمون سن لینا سوکھا رل میرے نام دیا اس امام کی پوچھئے جڑا پردے دے وچ پانی نہیں خون بیٹھا رہا پرسہ دیندے ہو بھئی پورا مجمع کدے سی سر سے ماتم دا پرسہ غازی دی قسم میں تیرا بارواں امام مادا خون رو کے پہ فرمین دین میرا سلام ہے اس شام دی کم سن کہہ دے دے جندے کنا دے دوران دے گھنڈے باندھ رہے تے دور اللہ گیا پورا مجمع کرے سر سے ماتم دا پرسہ جڑی بیٹھ کر کے آدھے بابا میں سکے دے دیا مو مانگ لبیا میں لا دے ماں جڑی بیٹھ کر کے آدھے بابا اس دور اندلا ہے میرا خون نہیں رو عبادت ہو نہیں گئی عبادت ہو نہیں گئی آدھو میرے ساکریج بھائی ہوندے لفظ کوئی پتھر نہیں ہوندے اور ایو مسائب ہے جو میں پڑھتا
قسمت حسین دی اس 4 سالاں دی بڑھڑی تھی آدمی بیٹھے ہو عزادار میرے سامنے تشریف فرماؤ میں بیدہ پیاں ہر چہرے ہوتے میری نگاہ ہے ہر آنکھ بستی پئی ہے سائیاں دے شکرے سائیاں دے غام میں چور ہر چہرے تے شوق دے اثار ہیں میری یاد ہے میں یہ صدر مجلس حسین علیہ السلام وچ بہنا تے بھرا بیٹھے ہو دیاں دے پیو بیٹھے ہو اے منبر تے میرا ہاتھ ہے یہ صدر میں احمد پور سیال بڑی آئی میں صاحب سامنے ایک بزرگ اٹھی بیا بنا کے بیٹا تے ایک لفظ آ گیا جو قسمت حسین دی اس 4 سالہ دی بڑھڑی تھی بنا کے بیٹا ایک بات دا جواب دے حسین 4 سالہ دی بڑھڑی کی میں ہوئی مان کے آلیا میں نے یاد ہے میں ایک لفظ آ گیا لائیو چل دی پہ پیچھے حسین علیہ السلام دے ڈھیر سارے ذاکر ممبر تے بیٹھے میں ایک لفظ آ گیا تے ایک واری مجلس موک گئی آئی گھر گھر جاوے وہ بندہ جڑا دا بہندران تے روان نہیں آندا میں آکھیا بزرگو حسین مظلوم دیاں دو تھیاں ایک دی عمر 7 سال ہے دوسری دی عمر 4 سال ہے میں آکھیا میں دستا اے بڑھڑیاں کی میں ہویا بابا جی سید نہ روے تو کون روے میں لفظ آ کے بزرگ موت ماتم کے دائے میں آکھیا جڑی 7 سالاں دی بڑھڑی ہے وہ بڑھڑی تا ہوئی وہ سو پیو نو دردہ ڈٹھا پرسا دیو میں سر تے ماتم دا پرسا تے میں آکھیا جڑی 4 سالاں دی بڑھڑی ہے وہ بڑھڑی تا ہوئی وہ سو پیو نو دردہ ڈٹھا پیو دے قاتل لگے ہاتھ جوڑ کے آدھیا نہ مار انہوں اکبر دے موت کھا بلائے بلائے لمان بڑے حسرت کوئی جلدی نہیں ماں حسین دی در اندر آتی قسمت حسین دی تے قسمت حسین دی اس زخمی تھی اور حسین علیہ السلام دی یہ زخمی دی اپنی قسمت اور حسین علیہ السلام دے پتر علی اصغر دی اپنی قسمت ایک سترات ہم اتنے ہلکے دماغ میں بیٹھے ہو مجلس حسین علیہ السلام سید بادشاہ بھی تشریف فرماؤ خیر سید بھی تشریف فرماؤ جو برداشت بیر ہو جاوے نہ سائیں خود شبیر علیہ السلام در ذاکر سمجھ کے معاف کر دے سو دو اوکھیاں شارتن ذاکرہ کل بھی سن دیو تاریخ جا کے پڑھ لمیں میرے ہوتے سوال کر کیڑیاں دو اوکھیاں شارتن ایک حسین کا او چھوٹا بیٹا جنہوں ایک دے وچ ترائے آئی کٹھانے ایک حسین دی او زخمی تھے جب شام تائی مارے آنے جندی ہائے نہیں نکلی بندہ مزاجہ نہ ملے جندی ہائے نہیں نکلی بندہ مزاجہ نہ ملے تے قسمت بہن بھرا دی کہ مطلب درد علی یہ بات ہے اتنا 2 بہن بھراواں دی ماں ہے کہ جنہوں سمجھ آئیے جڑی سینوں دھوپتے ببیا 2 قبرہ بڑھاویا اور پد میں ایک تے لکھیا اصغر دوئی تے لکھیا سکینہ اور ویدہ کتنے ہاتھ جنہ ہاتھاں دے اللہ ماتم دی مور لائیے تے قسمت بہن بھرا دی میرا عباس دے علم دی قسم ہے بھرانو تیر ہو مارے نے جڑا کٹ وڈا بہنو تماچے ہو مارے نے منہ چھوٹا مارنا لے ہاتھ وڈے بہن کر کے آدھیا بے سجاد ظالم نواق میرے منہ میں نہ مارے بی بی آدھیا میرے رخسار زخمے میں رول گئے اس کو بڑا کیڑا مسئلہ سنا اس کو بڑا کیڑا مسئلہ سنا قسمت حسین عبادت ہو گئی ٹائم میں پہلا بہن کرنا تے قسمت حسین دی اس زخمی تھی ملن گئی کربلا دے میدان بہنا تے میرا بیٹھے ہو دھیاں دے پیو بیٹھے ہو دھی ملن گئی کربلا دے میدان پیو ملن گیا شام دے زندان لیا قرآن میں ہاتھ رکھ دینا دھی ملن گئی پیو دی مک گئی فرصدیو یاد اپنے ماتھ میں بیٹھ ہو دی ملن گئی پیو دی موک گئے تے ممبر تے میرا ہاتھ ہے پیو دھی نو ملن گیا تا شام دے زندان تے دھی دی موک تو بیٹھو میرے اللہ پاس میں کرتا جے میرے سجاد دے کڑیاں دے ہاتھاں تے بابے
کٹے ہویا سر آیا رومانا دیا خدا جانے کی ہو جیا منظر اسی رابطی سجادی وین کر کے آدھا باقر لال سرداد دے موت رومان ہٹا جب بندے گھر تے رونا ہے بھائی جان باقر رومان ہٹایا جنہیں سجاد ویکھیا گلے تے زربان تھوڑا جیسا دے سو تھوڑا کھول دے سو بات ایکو تھوڑا بندہ سو گلے تے زربان ظلفاں حسین علیہ السلام دیاں ترٹیوں یاں ایک ستر آکھاں جب بندے گھر تے روڑا ہے حسین مظلوم مان کتنا پیارا کر دی جے حسین دا ایک وال ترٹ پویا ماں سارا سارا دے بائے کے روندے آئی مان کے آلے ارمان ایسے گل دے ظلفاں حسین دیاں ترٹ گئیاں اللہ مان جتنے ہلکے دے بعد میں بیٹھے ہو جب سجاد بیٹھیا گلے تے ضرباں زلفاں حسین علیہ السلام دی اتھڑی ہوئیاں آبرو مولا دے گھٹی ہوئے ہو بہنہ دے پردے قربان کر دے وہاں حسین علیہ السلام دے سارے زخمی لب مولا دے زخمی دندان مبارک شہید رنا سجادہ دے بابا شام کھا گئی سجادہ دے بابا کس ویلے صدا کر لیا وے سجاد جانے تے شاہ سجادہ دے بابا من تیری قسم ہے کربلا بھجدے گھوڑے تو لانا سوکھا آلیا جی مانال کہہ ملے اس بازار کہہ ملے اس بازار پورو مجمع دیسی سر جماعتم دا پرسا سجادہ دے بابا من تیری قسم اکبر دا قاتل حسنہ زینب دے چادر کوئی نہ شام دے ہر بازار میری پھپی بہن کر کے آدھے غازی بھیرا او بہنہ رول گئیاں اتنے ماتمی ہو جتنے ماتمی ہو شرم نہیں کرنا رکھ کے لوگو اور ویدان کتنے ہاتھ جنہ ہاتھاں دے اللہ ماتم دی مول لائیے سجادہ دے بابا من تیری قسم میں شراب چلنی بیا اکبر دا قاتل حسدہ میری ماں بازار چھے کے ٹر دیا پورا مجمع دیسی سرد ماتم دا پرسا سجادہ دے بابا میں تیری قسم میں لوگ چوکاں دے ہس دے آن کتے ہاتھاں دے ہاتھ مار کے آدھیان مارو باقی دیا بھیڑا بازار اللہ مان بیٹیاں تے روڑا لے لوگو شاہ جی جے بہن تے حیاتا او بہن پیا کرنا انجنے پر پورا مجمع دیسی سر تے ماتم دا پرسا آئی جانا ویکسو میرے علی پیاسے نے آزر مولا بزرگ نو بدا دے سو بیٹیاں تے روڑا لے لوگو جی میں میرے امام نے آنکھاں کھولیاں سجاد داڑی چپی نظر آئیے سیدہ دے ہے سجاد جوانی چپ کھڑا ہو گیا ہے سجادہ دے آقا کربلا دا میدانا جتے اکبر دا گھوڑا بنیا لال ڈبیاں دے بھج دے آوے پالوے جو تواڈی داڑی دا رنگ تبدیل ہویا سیادہ دے سجاد میری مجبوری میں اکبر دے چٹے سا کٹیا میرے زیدہ نہ آیا ہے رات بد گئی سر نو آنا لا کے آدھے بابا تو سانے سا کٹیا ڈپی ماتر دے سارے کرے سر سے باتا ہو بازار دے بچا گئی داڑی رکھا بدلائے سجادہ دے ڈپا دا جل دینا کربلا دا منظر ہے کربلا دا منظر ہے مٹیاں تے رونا لے لوگو ہن ایک دفعہ تکلیف پیا دے دا جڑا ہلکے دا ماتمی نے اج مولا ایک باری ہاتھ چاوے جڑا ماتمی ہے تینو واسطہ حسین دا ایو ہاتھ سر تے رکھ ایو ہاتھ سر تے رکھ جی میں بیٹھ کر سا پورا مجمع دے سی سر تے ماتم دا پرسا جی میں سکینہ نو کعبے دا کٹے ہویا سر ملیا پہلا بیٹھ کر کے آدھی بابا
जैतर मारिया उस पूरे रात सजाद न मारिया जितने अगला बैठ करके आदे बाबा 10 मुहर्रम दिया बाबा तुसा फरमाया सकीना फुफिया को तंग न करे रो के आदे पूछ लाए जिथे मारिया मैं शिकायत लेके दिया बैठ करके आदे बाबा मेरे अलबे करो फसार गवा सिर पे माता मैं नथी तेरी दे जेड़े शाम अज़दा मकमाए मेरे पुर पढ़ाया छोड़ा हाँ भाई बात नहीं पढ़ाया छोड़ा जितने हाल के दिमाग में बैठी हो बात पूर्व मजमा मातम करे ना हर बंदा देवे सिर दे मातम दा भरोसा जितने हाल के दिमाग में बैठी हो बाबा जी उन पूरे मजमे ते मेरा सवाल है भाईजान बुजुर्गो फिर आवा दी जागीर होवे मान फिर कहनो आंदा है दसो मान ढेर कहनो आंदा है अंकल जी फिर आवा दी जागीर होवे मान भैड़ा नो ढेर होता है सकीना प्यो बोल पे पूछ दिए बाबा फिर आवा दी जागीर होवे मान ढेर कहनो आंदा है जबीर आंदा मेरी थी मान भैड़ा नो ढेर होता है सकीना झाड़ पईया बैठ करके आदि सुन वे अकबर दा बाबा अली अकबर दे ओ जागीर ते जवाब सिर ते ओ मैं तो शुमार तबा चे मारे मैं तुम्हारी लाश अच्छा सारे करो सुरते माता पूरा मजमा दे सिसान ते माता दा पुरसा जे रोके ता है कमरे की दी जांदा अगला बैठ करके आदि बाबा तेरा कातिल मगलब या मैं लहा दे वहां उल पड़ के आले अबे करत मेरा हाथ या मैया 70 पड़ी आया एक जवान ने उसा के संदेला पड़ता न पा जिने आए 70 तो उन्हें पाया मैं आके तेरे सोके नहीं लथिया ओ सुमोगल पुछया लथे के मेरा मैं आके फिर बाती हाथ में गई तूने बदहाना सिर पे माता बचता शुमार में अल्लाह है और तोर पाक हुसैन नदी थी पे तुझे बदहाना